او ڪرا، وي وي. هي سڄي سنڌ ٻڏي وئي، ٻوڏ آئي، تون نه وين تي بلا کاوئي. الله تائين خوش رکي ڇو جو پروگرام ختم ٿيڻ کان پو هي جيڪي سيلفين وارا آهن نه اهي گيلي گيلي کيسا به ڪٽي ٿا وڃن. الله وا اسان هاڻي پروگرام ۾ وياسين جيئن ختم ٿيو کيسي ۾ هٿ هنيوسين ڪا شيء ڪونهي. سناستي ڪارڊ گروي رکي ڳوٺ پڳائون منهنجو بابو کلئي ٿو جهونو. ادا ڳاڙهي وڳي وارا چاچي جو نالو پڇ. ڳاڙهي وڳي وارا چاچي جو نالو پڇ. چاچا خوش آن تنهنجو ٽائيم ته مغرب جو سمهڻ جو آ اڄ ڪيئن ڀليو هين هينئر صبح جا 4 ٿا ٿين اڃا ويٺو هين ها چاچا او چاچا ڇا حال آ مولا خوش ڪندي ساهه ته کڻ نه مولا آباد ڪري بابا صبح جا چانهه پاپن جا رکيا اٿو ڏوڪڙ ائين نه ته مون کي پٽيندا هئا. ڪيئن ٿو ڀائين ڏس ته سهي. هي دعا جا آهن سائين. ڀلي. مرشد ننڍڙو ڏئي ويو آ دعا جا آهن. واه واه واه. هي تان جا ڏوڪڙ مان پنهنجي گهر جي ڀت تي هڻندم اسان جي گهر ۾ غيبات نه ايندي. هي دعا جا ڏوڪڙ آهن. مولا توهان کي خوش رکي هڪڙو ملي ڪري نعرو اهڙو هڻو طفيل خان سنجراڻي ڪري پئي نعره حيدري. يا علي حيدر. ها ائين مولا توهان کي خوش رکي ڄامشوري وارا ته زنده دل آهن نه. ڄامشورو سنڌ جي دل آ، هوائن جو شهر آ. هي اهو شهر آ، مهمان رات جو گهر جي ڇت تي سمهار صبح جو ٻئي جي گهرو ملندو آ. ايڏي هوا لڳندي آ. مهمان کي گهٽي ۾ ڇڏي وڃ کٽ تي، صبح جو مين روڊ تي ستو پيو هوندو آ. منهنجو بابو کلي ٿو، مان ڇت ڪو وڃان، منهنجو ڇوڻو بابو. وات ۾ هڪڙو به ڏند ڪونهيس. الا ڄڻ ڀت مون ونڊو اي سي نڪري وئي آ. منهنجو بابو شوڻو، منهنجو بابو کلي، باقي 300 وار بچا ٿئي. ڇهن مهينن کان پوء سولر سسٽم ٿي ويندين. الاء گهر جي ڇت تي ويهي پنج پکا ست سيور هلائي سگهي ٿو. الله خوش ڪري تو جهڙي پيء جي مونکي ضرورت ٿي بابا. اٿئي پراپرٽي يا سڃو ئي؟ گنجا، پوء منهنجو پيء ئي. سڃو ئي ته پوء توکي ٽين ڊٻي وارو به نه وٺندو. 250 روپيا کڻي آيو آ. گهڻا آهن؟ مون کي نه ڏيکار ڪو للي جو کيسو نه ڪٽي وڃئي. اهي رک رک الله توکي تون کلين ٿو اسان جي لاء ڪروڙ آ. هي مرشد جي نگري آ. هتي توهان کلو ٿا اهو ئي اسان جي لاء ڪروڙ آ. الله توهان ڄامشوري وارن کي خوش رکي. دنيا فاني آ. هتي ڪجهه به ناهي رهڻو سواء نالي الله جي. ها. انهي جي ڪري چوان ٿو ته جيڪي به توهان ويٺا آهيو نه خدا جي واسطي هڪ ٻئي سان محبت ڪيو، پيار ڪيو، پنهنجي ماء جي عزت ڪيو، پنهنجي پيء جي خدمت ڪيو. مان پڙهيل لکيل ناهيان، سوشل ميڊيا تي مون سان پوري دنيا پيار ڪندي آ. پر مان جٿي ويندو آهيان ٻانهون ٻڌندو آهيان پنهنجا ٻچا پڙهايو. مون کي رب جو قسم تعليم سان انقلاب ٿو، تعليم سان شعور ٿو، تعليم کان سوا ڪجهه ڪونه ٿيندو. پنهنجا ٻچا پڙهايو. هي جيڪي ڏسي ٿو نه هي ڪارا ڪارا سوتلي هي پڙهو، مين پڙيون گٽڪا نه کائو توهان جون نسلون تباهه ٿي وينديون. اسان فنڪار آهيون اسان توهان کي وڌ مان وڌ پيغام ڏئي سگهون ٿا. الله جي صدقي پڙهو. مان پڙهيل ناهيان مان رت جا ڳوڙها روئيندو آهيان. مون کي ڪير به ميسيج ۾ لکندو آهي لک لعنت اٿئي مان چوندو آهيان اوڪي. سائين مون هڪڙو همراهه اهو صرف ييس ۽ نو پڙهيو هو زندگي ۾ ان کي اچي ئي اهو پيو ييس ۽ نو. انهي هڪڙو همراهه ماري وڌو، پوليس اچي وئي، چي ڪنهن ماريو آ؟ چي ييس. چي پوء ماريو ڇو ٿئي؟ چي نو. کلئي ٿو هي. کلئي ٿو مولا خوش ڪندس. گهڻا ڀاء هو؟ ٻه. ڇو پڻهين جي وائرنگ سڙي وئي آ؟ ادا مهرباني ڇوٽو. او ڇوٽو بابي جو نالو ٻڌا. تيمير ڪٿي آ؟ ڪٿي آ ڀائين جو پيو هٿ مٿي ڪري. هي ڪٿئون ڳريل نوٽ کڻي آيو آهين. ڀانڊارو ڀڃيو اٿو يا؟ ڳريل نوٽ کڻي آيو آ. مولا خوش ڪندو. الله توهان کي سلامت رکي. ائين خوشيون ماڻيو. کلو، زندگي جو مزو وٺو. هي جيڪي نوجوان ڏسو ٿا نه هي ذرڙا ذرڙا هي ماڊرل دور آ گوگل سان ڪنيڪٽ آهن. ماڊرل دور آ. ماڊرل ها مان صدقو هجان مان اري مان صدقو هجان الله الله صدقو هجان. اهڙا پرزا هر پروگرام ۾ ملندا آهن اسان کي. هاڻي 50 جي ڪري منهنجي سي اين جي ساڙين ٿا شاهه. ذري اٿ ذري ويهه ذري اٿ. مما ڇڏ ڪو اڃا ڇوتلي بابا منهنجي اما جيجل. هي سو ڪنهن ڏنو آ؟ سو ڪنهن ڏنو آ؟ تو ڏنو آ؟ اڙي پڻهين گيلي تون هي رک، صبح جو ڀاڄي وٺجو ڇوٽو. هي رک. گج پيا آهن، لڳي ٿو ڪو ڳرو کيسو ڪٽيو اٿئي. توهان سڀئي هڪڙي سائين جي لاء ملي ڪري تاڙي وڄايو. سڀئي فنڪار تمام گهڻا ويٺا آهن. اسان فنڪار هڪ ٻئي جي عزت ۽ محبت ڪنداسين ته جهان هلندو. توهان اسان جي محبت توهان اسان سان ڪندو اسان توهان سان ڪندا آهيون. هي ڏينهن رات اسان توهان جي لاء ڏينهن رات سوچيندا آهيون ته ڪهڙي سٺي مشڪري ڪيون، ڪهڙا سٺا گانا ٺاهيون جيئن هي انجواء ڪن. پر وري به منهنجي توهان کي اها رڪويسٽ آ ته پنهنجي ابي ۽ امان جي عزت ڪيو. ماء کان وڌيڪ دنيا جو ڪو رشتو نه اٿو. مان ٻڌائي ٿو ڇڏيان منهنجي جيجل ماء ناهي، مون کي انهي شيء جو قدر آ. انهي ڪري پنهنجي ڇو جو سائين پراڻي دور ۾ اسان گهران نڪرندا هئاسين نه ماء جي پيرين پوندا هئاسين امان روزي تي وڃان ٿو دعا ڪجانء. هاڻي گهران نڪرون ٿا زال جي پيرين ٿا پئون ميڊم دعا ڪجانء ته تنهنجي ميڪ اپ جو سامان وٺي اچان. دور چينج ٿي ويو آ. هي کي سوتلي سوتلي ڏسو ٿا نه هي سڄي رات گوگل تي مام پيزا ڊيڊ برگر. پپا ڪولڊ ڊرنڪ اسان جا وڏڙا لسيون پي پي مري ويا هي وري ڪولڊ ڊرنڪ بابا تون پنهنجي سي اين جي نه ساڙ ويهه منهنجا بابا سائين الله توهان کي خوش رکي مان اسان مزاحيه آرٽسٽ آهيون مان ڪل جمعي نماز پڙهڻ ويم اتي هڪڙو همراهه آيو سائين توهان مشڪرا نماز پڙهندا آهيو ڇا مان چيو نه توهان نماز پڙهو اسان جوتا چوري ڪرڻ آيا آهيون. وري مان اسپتال ۾ داخل هيم، مون کي ڊرپ لڳل هئي، هڪڙو همراهه آيو، سائين توهان مشڪرن کي سور پوندو آهي يا نه؟ مان چيو نه عزرائيل اسان جو ڦڦاٽ آ. انهيء ڪري چوندا آهن ته پنهنجا لڙڪ لڪائي اسان دنيا کي کلايو آ، شايد منهنجي مولا اسان کي انهيء لاء ٺاهيو آ. پنهنجا درد لڪائي توهان کي کلائيندا آهيون، کلو پنهنجي زندگي جو مزو وٺو، انجواء ڪيو. مان سوشل ميڊيا تي وڊيو رکندو آهيان هزارين ماڻهو چوندا آهن آء لو يو کوسا 100% سائيڪو لکندا آهن مزا نهين آيا ابا توهان کي الله نٿو کلائي ته گهر ۾ اچي ڪتڪڙا ڳڙنداسين ها جنهن کي رب کلائي ۽ آيا آهيو کلو زندگي جو مزو وٺو وري گهر ويندو ساڳو لوڊ شيٽنگ موٽر خراب الله بجلي بند ڀاڄي ڪونه هوندي زندگي جو مزو وٺو ملي ڪري هڪڙو نعرو هڻو نعره حيدري. بابا مان جهاز ۾ چڙهيم پهريون چڪر وڃان پيو سعودي مان جيئن دري کولي مان دري کولي ته وري مان دري بند ڪئي اسان سڄي زندگي وينن ۾ چڙهيا آهيون بسن ۾ مان دري بند ڪئي هو مائي ڪلينڊر آئي چئي دري کول مان چيو ڇو منهنجي مرضي آ مان ٽڪيٽ ڀري آ دري کوليان يا بند ڪيان ٻڌي چئي نه کول مان چيو ڪيون کولون چئي ڪوئي جهاز باز آهي تم ٻڌاؤ مان چيو مان ٿو هلايان ڇا جهاز جو مان ٻڌايان. مان جو جيئن اڃا دري کولي ڏسان هڪڙو جهاز سامهون لٿو اچي پيو. سائين مان جيئن جو ڏٺو جهاز سامهون اچي پيو، مان وٺي جهاز ۾ رڙيون ڪيون. مان چيو ماسي، او ڦڦي، او ڪلينڊر. چئي ڪيا هوا؟ مان چيو وو جهاز سڌا ڪک ۾ آ رها هي. چئي تم سٽ ڊائون. مان چيو تو جو چيو ته جهاز اچي ٻڌائجانء، سڌو ٿو اچي. چئي اهو پاڻهي ٽن ٿي ويندو. ان جهاز جا پر به تو جهڙي همراهه جهڙا آهن. الله سوتلي جهڙا. ههڙا هوندا اٿئي غريب جيڪي لوڊ شيٽنگ ۾ ڄمندا اٿئي. الله توهان کي خوش رکي. مان بي سرن فنڪارن جي يونين جو صدر آهيان. اڳي سر وارا فنڪار ڳائيندا مينهن وسندو هو. هاڻي اسان جهڙا بي سرا ڪن ٿا آ ته ٽرانسفارمر ڪري ٿو ٺا. مان هڪڙي جڳهه ڳايان پيو، هڪڙو رحيم جمالي جهڙو بندوق کڻي آيو. مان چيو چاچا خوشي ۾ فائر ڪندي؟ چئي نه مان ان کي ڳوليان ٿو جيڪو توکي وٺي آيو آ. مان ڳايان پيو، ٽوٽل ماڻهو اٿي ڀڄي ويا، هڪڙو ئي اهڙو ويٺو هو. مان ان کي چيو منهنجو راڳ توکي وڻيو آ؟ چئي تنهنجو راڳ ناهي وڻيو، مان معذور آهيان مون کي ڪير کڻڻ وارو ڪونهي. انهيء ڪري هڪڙو شعر مان هن جي نالي چوان توهان سڀئي واه واه ڪجو. ڇا تعريف ڪيان تنهنجي نيڻن جي. سڀئي هٿ مٿي ڪري ڇا تعريف ڇا تعريف ڪيان تنهنجي نيڻن جي. تو مان ڌپ اچي ٿي ڇيڻن جي.